وش اتک ات بلوچی درونت ءَ۔ من شمئے مہماندار مجیب ولی۔ مرچی مئے درونت درآمدیں گال انت۔ درآمدیں گال ہما گال انت کہ چہ دگہ زباناں بلوچی ءِ تہا اتکگ انت۔ مرچی ما ہمشانی راست نبیسگ ءَ وانیں۔ اگاں ما درآمدیں گالانی بارہ ءَ گپ جنیں، گڑا مئے دیما دو انچیں زبان کئیت کہ آ مارا نزیک انت۔ اشانی تہا یکے پارسی انت کہ مئے سرا بادشاہی کتگی کہ بلوچستان ءَ گیشتر پارسی وانگ ءُ وانینگ بیتگ۔ پارسی بلوچستان ءِ زبان ءِ درجہ ءَ، سرکاری زبان ءِ درجہ ءَ ہم بیتگ۔ دومی عربی انت کہ دین ءِ نیمگ ءَ گوں ما دپ کپتگ۔ درآمدیں گال تہنا بلوچی ءَ مان نیست۔ دنیا ءِ ہر زبان ءَ تو بچارئے، آئی ءَ درآمدیں گال مان۔ بلے آیاں ہمے درآمدیں گال انچیں رہبندے داتگ انت کہ مرچی آ گالاں ہما زبان ءِ تہا جاگہ کتگ۔ آ گال زانگ نہ بنت کہ درآمدیں گال انت۔ چوش کہ ما پارسی ءَ بچاریں، انگریزی ءِ بازیں گالے آئی ءَ وتی توارینک ءَ رجتگ ءُ نبشتگ۔ تلویزیون کہ ما بچاریں، ٹیلیویژن ءَ، ٹیلیویژن ءَ آئی ءَ تلویزیون کتگ۔ ما بچاریں ریڈیو گالیں، انگریزی ئیگیں، آئی ءَ رادیو کتگ۔ دگہ بازیں گال ہم ہمے وڑا پارسی نبیسیت۔ ہما درآمدیں گال کہ ٹے ءُ ڈے مان انت، آ گالی گوں تے ءُ دے ءَ نبشتگاں، پرچا کہ پارسی ءِ توکا ٹے، ڈے آب نیست انت، توار نیست انت۔ ہمے وڑا عربی انت کہ بازیں گالی زرتگ، عربی ہم ہمے وڑ انت۔ ٹے ءُ ڈے جاہ ءَ دے ءُ تے کارمرد کن۔ گوشگ ءِ مول ءُ مراد ایش انت کہ ہر زبان ءَ کہ دگہ زبانی ءَ گال زرتگ، آ وتی تہا رجتگ انت۔ ہمے وڑا بلوچی ءِ تہا ہم سید ءَ ءُ ایدگہ زبان زانتاں یک رہبندے گیشینتگ کہ باید انت ما ہما رہبند ءِ رندگیری ءَ درآمدیں گالاں وتی توارینک ءَ بہ رجین ءُ بہ نبیسیں۔ درآمدیں گال بلوچی ءَ چوش نبیسگ بنت۔ ادا لہتیں درور دئیں کہ چوش انت۔ اے ہما گال انت کہ اشاں بلوچی ءِ توکا جاگہ کتہ۔ نی مئے ہما ہر روچیگیں گپ ءُ تران ءِ توکا ہم اے ہست انت۔ ما اشاں کارمرد کنیں۔ گڑا ما اشاں نبیسیں ہم، وہدے کارمردش کنیں، نبیسنے۔ گڑا اشاں ما اے وڑا نبیسیں درآمدیں گالاں۔ اقرار ایں، بلوچی ءَ ما اقرار نبیسیں۔ ادا ما گیشینان ءَ کہ شما بزانے کجام بلوچی انت ءُ کجام عربی انت یا کہ فارسی انت۔ اے اقرار کہ اے وڑا عربی ءَ نبیسگ بی، بلوچی ءَ اے وڑا نبیسیں۔ عہدیں، عین گوں ما نبیسیں، ما بلوچی ءَ عہد نبیسیں۔ عشقیں کہ اے وڑا نبیسنتی، بلے بلوچی توکا اے وڑا بیتیں۔ عجبیں، ہمے وڑا بلوچی ءَ الپ گوما، آ گوما عجب نبیسگ بی۔ حیرانیں، اے وڑا پدا بلوچی ءَ۔ ثوابیں، سے گوما ما نبیسیں۔ قاصدیں، قاصدیں کہ دو نقطہ کاپ والا گوما ایں، ما اے کاپ گوما نبیسنی۔ ضدیں، ما اے وڑا نبیسنی۔ ہرچ وڑیں اے قانون ءَ، اے ردا ہرچ وڑیں دگہ یا کہ نامے کئے یا کہ عربی ءِ ہاسکر نام ءُ گیشتر ہرچ وڑیں نامے بہ بی، اے محمد بہ بی، ما ایشی ءَ محمد نبیسیں، علی ایں، ما علی نبیسیں۔ یا ہرچ نامے بہ بی، قادریں، ما قادر نبیسیں کہ بلوچی ءَ ہمے وڑا نبیسگ باں۔ نام، ہرچ نامے کہ ہستیں، ہمے وڑا نبیسگ بنتیں۔ اے درآمدیں گالانی نبیسگ ءِ رہبند انت۔ بلے دگہ یک گپے ہیال ءَ بدار ایت کہ ہرچ درآمدیں گال بلوچی توارینچک ءَ رجگ مہ بیت و نبیسگ مہ بیت۔ اے رہبند تہنا ہما درآمدیں گالانی واسطہ انت کہ آیانی مٹ تئی جند ءِ زبان ءِ تہا نیست انت، ہما گال کہ تئی زبان ءِ تہا نیست انت۔ انچو مثال، چو کہ درورے دیاں، مثلاً بلوچی ءَ ہستیں راہ و رہبند، راہ و رہبند۔ ایشی ءَ عربی ءَ طریقہ کار یا کہ اردو ءَ طریقہ و قاعدہ، طریقہ و قاعدہ۔ قاعدہ۔ نی مئے کرا کہ وت راہ و رہبند گال ہستی، گڑا ما راہ و رہبند گالا کارمرد بکنیں۔ ما اے طریقہ قاعدہ یا گڑا اے وڑا مہ نبیسیں۔ اے زبان سرا گڑا زوراکی۔ نی کہ پرچی کہ تئی کرا آ راہ و رہبند گال ہستیں، ترا باید نہیں گڑا تو اشاں چو بنویسے۔ نی صحتیں، عربی ءَ، بلوچی ءَ مارا ہستیں جان دراہی۔ نی ایشی ءَ ما جان دراہی۔ نی ایشی ءَ کہ عربی ءَ صحتی گوشاں یا کہ اردو ءَ صحتی گوشاں۔ نی ایشی ءَ گوں سی و ہے و تے ءَ نبیسگ، اے زوراکی، اے وڑا کنگ مہ بی۔ اے رہبند ہما گالانی واسطہ ایں کہ آ تئی کرا جاہ کپتگیں گالاں و ہماہانی سرا ترا وتا تئی زبان ءَ ہچ وڑیں گالے نیست انت۔ درآمدیں گالانی سرا سید ہاشمی ہمے درور ءَ دنت کہ وہدے کہ تئی زبان ءِ تہا گال نیستیں، گڑا تئی وتی نزیکیں ہما ہمساہگیں زبان کہ پارسی ایں، آئی کرا ہما گالا چہ بزیر، بلے آئی کرا کہ نیستیں، گڑا ہما درآمدیں گالا وتی زبان آباں و زبان توارینکا بنویس۔ بلے ایشی مطلب اے نہیں کہ مثلاً جاندراہی گال ہستیں، تو ایشی زیر اردو صحت ءَ ای وڑ نبیسے، گڑا ای یک ردیں رہبندی بی۔ درآمدیں گالانی زیرگے و نبیسگے رہبند ہما ہیں کہ ہما گالانی سرا ہیں کہ اودا آہانی واسطہ تئی زبان تہا گال نیست انت۔